کتنا ٻوٹے تروڑی ڳئے وے؟ شبو بھائی، ہݨ اتھاں دا ٻاں کیتی تے اتھاں چاں کر۔ السلام علیکم guys, it's me Khawaja Uzair, welcome back to my YouTube channel. تو یار، سب سے پہلے جس جس بھائی نے میرے چینل کو سبسکرائب نہیں کیا، سبسکرائب کر دیں۔ اس کے بعد سٹارٹ کرتے ہیں آج کی نیو ویڈیو۔ تو سب سے پہلے میں آپ کو دکھاتا ہوں حکیم شہزاد صاحب کا کیمرہ مین شبو جٹ سرائیکی ولاگ 432۔ کیا حال ہے؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کتھاں گم ہئیں بھولا بھرا، اڄ کل تاں نظردا نہیں وی بابا، حکیم صاحب نال ٹرݨ پھرݨ پئے ڳئیں، غریبیں کوں بھل ڳئیں۔ نہ، ہے قابل احترام سارے۔ واہ واہ۔ اے بھائی جان، جݙݨ دا حکیم صاحب کن ڳئے، ساکوں تاں اوہ کانٹا پھیر ݙتے سی، تے اے تاں اڄ ٻاہروں ویندا پیا، تے میں گیٹ کھولیم تے اڳوں شبو ویندا پیا، میں موٹر سائیکل چھپ کیتے۔ تے والی کوں اندروں جوان کوں چئی آیاں۔ ٻیا ملک؟ الحمدللہ ٹھیک سائیں۔ اوکے دی رپورٹ ہے۔ دعاواں سائیں۔ اڄ تے چلو ملک اوں خداؤں آ ڳئیں، ہک اپݨا بھرا ہے ٻہوں پیارا جیہاں۔ جی۔ تے اڄ چار پنج ݙینہہ توں میکوں آہدا کھڑے بھئی خواجہ صاحب ساݙے کول آؤ، وزٹ کرو۔ مثلاً انہاں دا امبیں دا باغ وی ہے، امرودیں دا باغ وی ہے۔ تے امبیں دی موسم دا تہاکوں پتہ کائنی، تے امرودیں دی موسم ہے۔ تاں ول ہݨ ڄلدے پئے وے سدھا اتھائیں۔ تیرا بھرا اڄ کل بݨیا ودے جادوگر۔ ایویں چٹکی مریندے تے کپڑے چینج، ول آکھو تے چٹکی ماروں۔ مارو۔ آ یقین نہیں آندا، نال آ۔ ݙیکھ والے کوں ݙیکھ، ݙے ݙے۔ ون، ٹو، تھری۔ کم چیک کر، ہاں، بھولا بھرا، تیں کیا کے؟ توں مار طریقہ مار۔ تیرا کمال ہے۔ مارا، توں چٹکی مارا۔ میرا نہیں۔ واہ یار، گائز، بنا ٹائم ویسٹ کیے اب نکلتے ہیں ہم باہر۔ باہر جو ہے نا، ایک ہمارے اور بھی پیارے سے دوست دو آئے ہوئے ہیں، سوری، دو ہے نا، دو آئے ہوئے ہیں نا؟ بالکل، دو۔ دو آئے ہوئے ہیں۔ اور ہماری اس ٹائم ماشاءاللہ جو ہے نا، بلٹ کو اس نے چمکا دیا ہے، چیک کریں۔ ہائے، ہائے، ہائے۔ ہتھ تیری خیر۔ ہیں؟ وݙا آیا کیا، وݙا آیا کیا؟ تکڑا ہے وہ کام والا بھیا ہے۔ ویورز، ہم پہنچ چکے ہیں شان بھائی کے پاس۔ شان بھائی، اے کیا بݨے کھڑے وے؟ اے بݨے کھڑے لاٹو۔ اے پچھلا؟ لاٹو نمبر 2۔ ویورز، ابھی جو ہے نا راستے میں اور شبو بھائی نے کہا کہ عزیر بھائی، آپ نے ماشاءاللہ نیو بلٹ لی ہے، ہاں۔ تو مجھے بھی اس کی ٹرائی دیں۔ پچھلے ولاگ میں آپ نے دیکھا تھا کہ شان بھائی سے نا بائیک نہیں چل رہی تھی، ابھی سیم سچویشن شبو کی ہے۔ شبو، کیا وجہ، سمجھ نہیں آندی پئی؟ سمجھ نہیں آندی، ہک دفعہ ساکوں ݙسیسو نا۔ یار، اے گیئر پچھوں کڈھ ݙیکھ، اے ݙیہدا میں میٹر۔ ہاں۔ اے اتھاں ݙیکھو، ݙسیندا پئے ہک۔ ہک۔ اے گیئر کڈھ ہݨ اتے توں کر، تھوڑا ہلکا جیہا دباویں، زیادہ نہ۔ لڳے، ٻیا تاں نہیں لڳ ڳیا؟ نکل ڳئے۔ نکل ڳئے، ہݨ سلف مار۔ ویورز، ہم گئے ہیں راستہ بھول، تو بھائی جو ہے نا، ہمیں ڈھونڈتے ڈھونڈتے آگے چلا گیا۔ السلام علیکم۔ کیا حال ہے محترم؟ ٹھیک ٹھاک ہو؟ السلام علیکم۔ کیا حال ہے صاحب؟ جناب۔ ٹھیک ٹھاک ہو؟ مزے ہن۔ اسلم، دعا۔ اساں بھائی جان ذرا اڳدو ہی پہنچے ویندے ہاسے بھاویں وال۔ فائنلی ویورز پہنچ چکے ہیں اور بڑی مشکل سے جو ہے نا ہم لوگ پہنچے ہیں، یہ ہمیں پتہ ہے اور اللہ کو پتہ ہے۔ احد بھائی اگر نہیں آتے تو ہم ایسے گھومتے رہتے۔ ایویں نا شبو بھائی؟ ہاں۔ آپ پتہ مطلب لبھیندے ودے ہاسے۔ رستہ میں تو اللہ دا پتہ تلے گپ وچ لہہ ڳیا۔ کیا وجہ؟ موٹر سائیکل وچ تے میں وچ سلپ۔ اے کیا ہے مطلب، کیا کٹی بھائی؟ اے سائیں امرود ہیں۔ ہائے ہائے، کٹ تے ݙکھاواں یار۔ کمال ہے دے۔ کھا تے ݙکھاؤ تو۔ ہاں؟ آ کھا تے ݙکھاواں۔ کھا تے ݙکھاؤ۔ کھا تے ݙکھاواں۔ ہاں، وہ آ کھا تے کھاویں نا۔ یہ قرآن یا کھاوݨ دا۔ یہ رے رے، شبو کھا دے، رے رے رے۔ ہتھ تیری۔ شبو بھائی، ہݨ اتھاں دا ٻاں کیتی تے اتھاں چاں کر۔ احد بھائی چاہ چا دے آ کے نا چاں۔ ہائے۔ کیوں تکلیف کریندے ودے وے؟ کوئی مسئلہ نہیں۔ شبو بھائی، اݙے رہ، اݙے تھئی اے ٻاں۔ ہاں۔ ہݨ اݙے اݙے چاہ کراں۔ اݙے شان کریسی چاہ۔ کراں، کیویں، کیویں شانہ کریں؟ کیا کریں؟ کر، اللہ دا پتہ کیا ہے۔ خواجہ صاحب، تھوڑے کھاؤ، ٻئے کتنی بچاؤ۔ توں بچائی کیا ٻیٹھے وے، میں تھوڑے کھاواں، میں فون کرݨ ٻیٹھا، اڳوں مݙی تساں مکا رکھے وے اللہ دے بندے۔ اے تاں میں فٹ فٹ فون بند کیتے، میں کہندا مݙی مکدے ہی لوں۔ میں انتظار ٻیٹھا، میں کہ بچیسی۔ یار، دا کتنی گل ہے۔ ماشاءاللہ پڑھ، ماشاءاللہ پڑھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھوک سٹ۔ ویورز، احد بھائی نے نا اپنا جو ہے نا باغ ہمیں وزٹ کروا رہے ہیں، تو انہوں نے کہا، عزیر بھائی، آپ کو اپنا باغ دکھواتے ہیں۔ اور آگے جو ہے نا انہوں نے نا امرود جو ہے نا توڑے ہوئے ہیں سارے۔ اے ماشاءاللہ اپݨا باغ کے تک ہے سر؟ اے سارا جیڑھے پاسے بھڄدے ونڄوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہݨ اے کتنا ٻوٹے تروڑی ڳئے وے؟ اے تقریباً کوئی 100-150 ٻوٹا دا یعنی کہ پھل ہے۔ اچھا، 150 ٻوٹا؟ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیویں شان بھائی؟ ماشاءاللہ، سوہݨا ماحول ہے بھائی جان۔ ہاں؟ جی ہاں۔ بھولا بھرا جی۔ توں بابا وینی دا ونڄ۔ ہاں، ساکوں نہیں چھوڑے۔ اے تے یار غلط ڳالھ ہے، اڳلا بندہ میرے کٹھے آ تے توں وینی ونڄ، میں ٻیٹھا امرودیں دے وچ۔ ہاں۔ ݙیکھ، پکے۔ ہاں۔ کھا تے ݙکھاواں۔ ایک تو شبو بھائی نے بھی پارٹی چینج کر دی، وہ کہتے ہیں یار ادھر کا ماحول بڑا زبردست ہے، میں جاتا ہی نہیں ہوں۔ اور ابھی زنیر خواجہ کھڑا ہوا ہے، اس سے پوچھتے ہیں۔ ہاں زنیر، آپ کا دل ہے واپس جانے کا؟ ہیں؟ ادھر مزہ نہیں آ رہا؟ تو پھر؟ کیونکہ اب موبائل نہیں دے رہے، گھر جا کے موبائل نہیں۔ بس اس کو سارا دن یہی پتہ ہے، موبائل دو اور یہ موبائل چلائے، کیونکہ اگر میں اس کو موبائل دے دوں گا، ولاگنگ کون کرے گا؟ کیویں ملک شان؟ ایہو ٻالیں کوں نہ سکھاؤ جی، موبائل۔ پڑھاؤ بھائی جان۔ پڑھدا پئے اللہ دا بندہ۔ موٹر تے چلدے ہیں۔ آؤ سر، موٹر۔ ہݨ سئیں ویندے پئے اساں موٹر تے، ہک تاں اساں بݨے ویندے ڈوڈر کاں، کہیں ویلے اردو، کہیں ویلے سرائیکی، او ذرا دا مکس تھی ویندے، ذرا دا ماحول۔ شبو سیٹھ، سامݨے لڳے کھڑے ہن پلیٹاں۔ جی ہاں۔ اڄ تیرا اندازہ چیک کرینے بھئی انہاں تے اتنی سارے پلیٹاں لڳیاں کھڑے نے ݙیکھ۔ انہاں تے کتنی موٹراں چلدیاں ہوسن؟ انہاں تے ہک ہی چلدی ہے، چار دی۔ چوکھا نکل سڳدے؟ بیج تقریباً اڄ the routine نال جیویں سیالا ہے نا، ہاں۔ تقریباً 3 توں 4 ویگھے بس۔ جیویں؟ چار تے نہیں ہونا، 3 تے کھڑا اے نا مطلب اندازہ صحیح مارے سارا۔ اندازہ ٹھیک، سارا جوان۔ باقی ریئل اچ واہ واہ۔ شبو خان، ایک انار کھا۔ ہی خوش ہے، ہی خوش ہے۔ او ہاں، سچی امرود کھا وے۔ ملک شبو، سامݨے لڳے کھڑے نبو۔ اے پٹ گھنسیں نبو؟ کیڑھے؟ اے سامݨے اتے ݙو لڳے کھڑے نے۔ اے کوئی ڳالھ کینی، میں پٹیساں، پتہ ہے کیویں؟ کیویں؟ ہاں؟ ہیں؟ ہاں، کر۔ کہاڑی چاؤ۔ کہاڑی کس ڳالھوں؟ ایکوں کپیساں تے۔ اللہ دا بندہ، درخت نہیں کپݨا، خالی نبو لا رہے تو پورا تھجا کو پٹے نہیں۔ میرا کم کائنی بھائی جان۔ کیوں؟ میرا ہتھ نہیں ویندا۔ نہ، نہ، اے زیادتی ہے۔ اے حکیم صاحب دی جیڑھا نا اپݨا معجون کھا تے چڑھ ونڄے۔ کیڑھا پٹݨے؟ اے اتے جیڑھا کھڑی ہے۔ او تیرا ولا نہیں ڳیا، نہیں پڑیا۔ او تیرا نہیں تیرا۔ کا، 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 کا۔ ولا، ولا، ہک دا ولا۔ او، کو، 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 کو۔ کیا وجہ؟ ولا ہک دا گسا کڈھاں۔ ہاں، ولا ہک دا گھن۔ آپے ڈھٹے۔ آپے ڈھائے پئے، آپے ڈھائے پئے، وے رے رے، آپے ڈھائے پئے، آپے۔ محنت میری ہے نا۔ میں جو نہ نہ آیا سانپ پڑ ݙینوں۔ محنت ہے میری۔ ارے، اساں جیڑھا ہے نا، وݙے وݙے بھرا رکھی کھڑے تے اینوں قد چیک کرو ݙیکھ۔ او کلی آیا تے۔ اے آ ڳئی، ݙیکھ ہاں، ݙوجھے چکر تے نبو تلے۔ آج بھائی بڑا مزہ آئے، واللہ ٻہوں مزہ آئے۔ حقیقت ہے، اساں شہر اچ رہندے پئے نا، اے چیز جیڑھا ہے تاں سوچیندے رہ ویندے ہیں۔ تے بھئی ایہو جے ماحول اچ اساں ونڄوں۔ میں آکھیا ڈیلی آ ڳئے کرو۔ ڈیلی نہیں آ سڳدے تاں ول کم دا نظام ایسا ہوندے، لیکن اے کہ اتھاں آیا نا، ہک جیویں بندہ فریش فریش ماحول ہوندے نا، اوویں محسوس تھیندا پئے۔ ایں وجہ توں سارا دل نہیں کریندا ٻاہر ونڄݨ ہݨ کیتے۔ تہاݙا قد بھائی ہوراں کوں وݙا ہے، تساں ذرا لاہو آنی بہت توں۔ او کھڑے۔ نہ، نہ، اے کھڑے، اے نہیں کھڑا، اے نہیں کھڑا، اے تے کھڑے۔ آؤ، گھنو، آئی پئے، گھن، ریڈی؟ لڑی سمے۔ شبو، کھاݨا بھائی دے نال کھاݨا۔ تیرے تے بھائی دے قد کتنی فرق ہے؟ ٻال لڳدا کھڑی وے۔ ہاں۔ اے شبو دے کٹھے میں ودا ہاں، میرا قد چھوٹا لڳدے، تے تہاݙے کوں چھوٹا لڳدا۔ آج بھائی ٻہوں مزہ آئے، اتھاں آئے سے، گھمے سے، پھرے سے، واللہ ٻہوں چس آئی ہے۔ ہݨ ساکوں ݙیو اجازت، اساں ویندے ہیں گھر۔ اے ساݙا جیڑھا ہے سامݨے شبو جٹ کھڑے، اے واپس جیڑھا ہے حکیم صاحب کوں ونڄݨے۔ نہ، نہ، ساکوں اجازت ݙیو، اے جوان ساݙا ولا واپس شجاع آباد ونڄݨے۔ اے اتھاں ونڄ اپݨا معجون کھاسی، کیپسول کھاسی، جوان۔ نہ، نہ، اوندا کم کار دیا مصروفیات ہونی ہے۔ ٹھیک ہے سر، ساکوں ݙیو اجازت۔ ٹھیک ہے سر۔ مہربانی، بہت بہت شکریہ۔ مہربانی ہے تہاݙی، سارے کول آئے ہوئے۔ مہربانی، محبت ہے سارے تے۔ ٹھیک ہے سر، ماشاءاللہ۔ فائنلی ویورز پہنچ چکے ہیں گھر، اور احد بھائی نے بڑی جو ہے نا ہماری ریسپیکٹ کی، جو ہے نا بڑی عزت کی، اور آتے آتے نا انہوں نے ہمیں جو ہے نا یہ امرود کی ٹوکری بھی دے دی ہے۔ چیک کریں ماشاءاللہ، یہ سارا کام کھول رہے ہیں۔ یہ جی چیک کریں۔ اور شبو بھائی کو نا پھر بھوک لگ گئی۔ شبو نے کہا، "عزیر بھائی بریانی لیتے ہیں راستے میں۔" کیویں شبو بھائی، بھوک لگ ڳئی؟ بالکل۔ ہاں؟ میں کہ بریانی دی چس چنے ہیں۔ آئے۔ محبتاں۔ تو جلدی جلدی بریانی کرتے ہیں ختم اور آج کا ولاگ ختم کریں گے شبو جٹ۔ شبو جٹ ولاگ ختم کر۔ اوئے اڄ دا ولاگ کریں بند، اگر ویڈیو چنڳی لڳی ہووے یار۔ اڄ دا ولاگ کریں پئے بند، اگر ویڈیو ساݙی اچھی لڳی ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریں۔ تب تک اوکے، اللہ حافظ، بائے۔